دنیا داری تئی چکارا کیت دنیا داری تئی چکارا کیت سل و سلکاری تئی چکارا کیت کسی کے آہگا نہیں پتو کسی کے آہگا نہیں پتو راو رہچاری تئی چکارا کیت پنچ کلدار پچوروا درنیت پنچ کلدار پچوروا درنیت سیر و ازگاری تئی چکارا کیت پگ پچگائیں دوز ما ترشب پگ پچگائیں دوز ما ترشب پاس و پاسداری تئی چکارا کیت ملک و میراث کے برتگاں دگراں ملک و میراث کے برتگاں دگراں راج و راجکاری تئی چکارا کیت دعوتی جندہ در نگیج عزیز دعوتی جندہ در نگیج عزیز پٹو پولکاری تئی چکارا کیت سکیاں دا نبے منی ہمراہ سکیاں دا نبے منی ہمراہ دوست و دلداری تئی چکارا کیت گنگو کرانی مجلسیں ہارب گنگو کرانی مجلسیں ہارب واز و پتاری تئی چکارا کیت منتوار ہسٹری میکر بلوچی